بسم اللہ الرحمن الرحیم۔ اسحاقا چہ رند من خاموش باں۔ بلے من اسحاق اکثر بھی شاعری کنگ ءَ آں۔ برے برے است من کراچی ءَ رواں تو منی چارگ ءَ کالج ءَ لوگ ءَ اے بزرگ کہتے ہیں، اسحاق خاموش باش۔ برے برے ما ہستے تو مذاق کے ششے اسحاق گفتگو باز کنیں۔ اے بزرگیں مردمے۔ اصل ءَ چوشیں کہ من زانتا کہ ملا فاضل کجام قدر استا۔ یعنی منی اے کساس نہیں کہ من ملا فاضل ولد چاوش ای شاعری بابت استے کسانیں بکواسے بکناں۔ بلے اے پروگرام کہ مرچی فدا احمد ءَ یا اسحاق خاموش صاحب ءَ اے پروگرام توکا من چندے مردمانی کموئی محسوس کناں۔ بشیر بیدار صاحب بالکل نیتکا، من ہم زاناں کہ آ چھوٹا موٹا لچے۔ اور دومی شین کہ گوادر ءَ کم از کم یک مردمے کسے اتک کتگ ات۔ منا چونکہ شہید کمبر ءَ منی زہگ ءَ مدام چیروکائی چٹھی لکھتا کہ ابا تو چاہے قبر ءِ تہا بئے، اودا کہ بلوچی زبان ءِ بابت ءَ ہبرے بی، تو وتی حاضری ءَ بجن۔ اور من وتی حاضری ٹھیک ٹھاک جتا۔ بلوچ قوم منا انچو دوست انت کہ من خدا دوست بی۔ اور آئی ءَ چہ رند اسحاق خاموش ءَ را مشا اسحاق گفتگو چے، اے منی دوستی ہے۔ برے برے ما ہستے سائیں ساوڑ کہ نشتا، من زاناں کہ اے زندگی کسی یار نہ انت۔ تو چونکہ ما اے آر دادا میں حالت ساوڑ سے ہم خراب ہوتے ہیں، دوسرا کہ اے شاعر چونیں انسان، اے شاعر چونیں انسان، وتی جند ءِ لوگا مہمان۔ ما بزاں ہر روز لوگا کمبر ماپتشی نسرین۔ گوشی مبارک ہم سرتگی نا۔ اللہ بزاں چک مکن لاش کپتگا۔ شب نان وارتن وارتن سرتگا گزارا کئی۔ شاعر چونیں انسان، وتی جند ءِ مہمان، وتی جند ءِ لوگا مہمان، اے شاعر چونیں انسان۔ اے شاعر اللہ ءِ فقیر، اے شاعر، ایسا کچھ، اے شاعر اللہ ءِ فقیر، وتی عہد ءِ است سلطان۔ انی انی باریک نے، انی ایسا خاموش است کہ ٹیم پاس ہو۔ من ٹیم پاس کروں نا، اے زمانہ کسا عاشق نا، اسی طرح۔ اے شاعر، گرم رواں۔ اڑے یہ کیا تھا، نندو تے پوت کنے چی؟ وہ آتی مالے، آ دا۔